محرم ماہ مارا چے کنگ لوٹی؟ اشی تہا روچگ ءِ بابت ءَ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، چک صحیح مسلم حدیث ایں، افضل الصیام بعد شہر رمضان شہر اللہ الذی تدعونه المحرم۔ شرتریں روچگ بعد شہر رمضان، رمضان ءَ چہ رند۔ رمضان مبارک روچگ فرض ایں، تو فرض ہر وقت ءَ افضل تراں چہ نفلاں، چہ سنت و نفلاں فرض افضل تراں، آنی ثواب گیشتریں، اللہ گیشتر دوست باں۔ چہ مست واجہ ءَ کہ رمضان فرضاں چہ بعد افضل تریں روچگ، شرتریں روچگ، آ شہر اللہ، واجہ گو اللہ ماہ۔ تو ادا چہ ہم آئی فضیلت زانگ بی، قدر و قیمت کہ اللہ ماہ شے نام ایں۔ انچو کہ اوشیں بیت اللہ، اے فضیلت ایں، اللہ لوگ ایں کہ اللہ طرفا نسبت بیگا ایں۔ حالانکہ درستیں مسیت اللہ لوگاں، بلے اے فضیلت ظاہر کنگ واسطہ۔ واجہ فرمائیں کہ افضل ترین روچگ محرم ماہ ایں۔ اور ہمیں پیما ادا معلوم بی کہ اے محرم ماہ روچگ درستیں ماہ، اے خاص نہ ایں پہ، یعنی یک روچے محرم واسطہ یا 10 محرم یا 9 محرم خاص نہ ایں۔ آئی خاصیں فضیلت ہستیں جدا، بلے پوریں ماہ روچگ اے فضیلت ایں۔ پوریں ماہ روچگ اے ثواب تریں چہ اے دگہ عام کہ ہستیں آ روچگاں۔